صفی الحال تقریباً 20-25 کسان ریگولر دی او 20-22 کسان لائن ہوتا ہے ہم آج سے باہر ملک کی دی سان دا پاکستان کی دی دو اوال شاو کو اس شاو کا دے روزگار آ دے مانا ما امتیاز حسین دی بوہاکی کڑمان و سیدن کے ہم پہل ہون پر اچھی نار کی پتہ کی گا اور دالت مو دی اکیڈمی سٹارٹ کلاو ہستال و دوزارت اٹارہ ہیل کی مغن آباد الحمدللہ اس مست تقریباً 25-30 سٹوڈنٹس دی سدو ریگولر دی دیکھی زیاد شوقین سے دی اگا ربو بلا دی کام کام سے دی اگا پیانو گیٹار اکل وغیرہ ہارمونیم تبلا پلوٹا غداز دکی کنٹ موہ میٹرک نباد بیا الیکٹریکل انجینئرنگ دی مو پاس کالج کی جفی آئی کی ایڈمیشن سوا کو حال تب بیا مو ترسیا مو کور کوالو آغا اس وفات شوید دوا کوالا کی گی مرحوم اسحاق حسین سر آغا نسیو بیا مو لگ لگ شاو کو خونی نا پٹ پٹ بمو کوشش کوالو دالتا جبی رستو سکانا او مارن سب لگ لگ ملوی دلوم و بیا کور تکو مستزونو حفیظ سرو سردار پتلی ہونو اغو سخبا خم عربی تے کالا و کل کل بویر تلوم آیا لاہور تا یو حیدر ابوتا یو پنڈے تا او چو بیا پنڈے تا لونا مغازی نم کانٹیٹی ساروی وکڑا حال تا بیا مو میوزیکو نسونا و سہستل و مو زیاد کورتیو رینی وکڑا لو او مو تا بی حیالو ہرمونیم او مغاز نوٹس وغیر با مو بیا کنورٹ کول رباب تا بیا مغازان سلی کلو شروع کی چو مشکلو تانو صرف داو موسا زوی مسلا و چو موسا زوی نو او بیا دالتا جان پلازی کی اوہر غزوی ملو اشوالو مرگلو مرگلو رتا سیٹ اپ وکو او صفیل حال تقریباً 20-25 کسان ریگولر دی او 20-22 کسان لائن ہوتا ہے ہم آج سے باہر ملک کی دی سان دا پاکستان کی دی مو دائرہ دادی سے انشاءاللہ مرسخ پل مرگلی بات آن کئی حکم شاکین حضراتی ستی میوزک دی آرٹس شاوکلری آخوی نمو دات وکو دی سے مرسا دیر لگ مدات دیر کام مدات مساوا کیا مو حکم ارادہ دی آغا بسار ترسی گی انشاءاللہ مو بہر غزوی بر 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 اس پیل حال مسائی کی ورم دے مو با ارادہ دی سے مو آر چی تا خپل خپل کلوس برابار کو کرنر تا پلور تا رباب تا وغیرہ وغیرہ زحفیل حال ربو بتا ہیم ہارمونیم کی بورڈ اوکل نے پہ آم چر آواز دا طریقے دی دا قسم توازن دی او دا آواز کا دسی دسی کی مطلب نیم دی پرا دی تیز دی وغیرہ وغیرہ بارہ مسکم سر ندی اگر کہ بیا وہی وہ قسم تا دی دا طریقے ہوتا ہیم او دی کم فریکوینسیز دی آگا ہوتا ہیم دو اوال شاو کو اس شاو کا دے روزگار آ دے نہ شاو کو اجنا دی خاغ کیا دی مو میوزک پکور دی او پی جنل شی سو سپوری دی پر چنور دی مو قبائل او ډیر کا میوزک دی سغا لاہور اسلام آباد یو مثال پنجاب انڈیا پوری اغا مو کوم دونز دی اغا نه استعمالی کی پکوری مو دونز نه کور وشی مو ډیر قیمتی دی مو مخکنه کوم کمپوزیشن دی کاغه پکتیا ستړل دی کا قبل ستړل دی کاغه هیبر ستړل دی یو بنوسا ایمو جان تو یو دن دے او ڈیر بہترین دے متضور آرٹسٹان روشی کا پنجاب نہ روشی کا کپی کی نہ کم کم زین روشی سے ایمو میوزک ووری آغائی سے دیکھ سے وا پٹ ہما جزا اور کی دے ہم ان پی گو چھ دو ویل خوان کئی دا نور میوزک پن اس بات دوش تقریباً ڈیر دسی غزل دی سا آغاز جان پارا غگاوم یا جان پارا یایم یا انسٹرومنٹ سوایا سے جان سا گنگناو کام کن آگے کی صدی قتل شفائی دی صدی پیر محمد کروان دی صدی کمبل ہون علیہ رحمہ دی صدی عبدالحمید بابا دی یا نور ڈیر و شعرہ دی وہ سب کو ریمود سے خاص فیوریٹ طرز مود اور ٹول دی سر موسیقی دے خبیاد سے ما خاص وہ سب کو ریمود سے الگ زکا نہ دے کردے سے موت آری و شاہ دے آری و شاہ مو پی دے وہ زی ٹائم سا ہو رہا مورنگ کی خپل ہو رہا ایونی کی خپل ہو رہا ریز مکامل ہو شی خپل ہو رہا شپو خپل ہو رہا وغیرہ وغیرہ